ھۆرمەتلىك ۋەتەنداش، ئىككىنچى لېكسىيەمىز بۈگۈن يەكشەنبە. ئەدەبىياتىمىزنى قوغدايلى. بۈگۈن شۇ توغرىدا يەنە سىلەر بىلەن پىكىرلىشىمىز، مۇھاكىمە ئېلىپ بارىمىز، ۋەتەندىشىم. مەن بىر سۇ ئىچىۋالاي، بايا چارچىدىم دە. پيېسانى ئېيتتىممۇ؟ 2026-يىلى 7-ئاينىڭ 26-كۈنى، ھەپتىگە يەكشەنبە، ۋەتەنداش. يەكشەنبە. سېكىنلا پاراڭلىشايلى دېگەندەك. ھە، ۋەتەنداش. ئاشۇ سىلەرگە سۆزلىگەن لېكسىيەلەرنىڭ ئىچىدىن ئۆزىمىز ماۋزۇ چىقاردۇق. بىر ماۋزۇنى تۈگىتىپ، تەييارلاپ ئەكېلىپ، سىلەرگە سۆزلىمەك يامان تەس. ئۇنىڭ سەۋەبى ئۇزۇن دېگەن گەپتە. ئۇزۇن بولغانلىقى ئۈچۈن ئۇنى بەلكى ئۈچ پارچىغا، تۆت پارچىغا بۆلىمىز. بۈگۈن شۇ بۆلۈش شەكلىدە، مانداق شەكىلدە مانداق ماۋزۇ قويدۇق. ئىنسانىيەتنىڭ ئەدەبىياتنى ياخشى كۆرۈشى. ئەگەر بىز ئىنسانلارنىڭ ئەدەبىياتنى ياخشى كۆرۈشىنى تەسۋىرلەيدىغان بولساق، بىز ئۇنداقتا پاكىتلىق بىر ئىشنى نېمە ئۈچۈن ياخشى كۆرۈشنى؟ ئىنسانلار ئەدەبىياتنى ياخشى كۆرىدۇ. نېمە ئۈچۈن ياخشى كۆرىدۇ؟ مۇشۇ بىر ئىشنى تەھلىل قىلىشىمىز يۇقىرىقى تەسۋىرلەنگەن ياخشى كۆرۈشنىڭ بىر قىسمى بولۇپ قالىدۇ، ۋەتەنداش. ئىنسانلار ئەدەبىياتنى زادى نېمە ئۈچۈن ياخشى كۆرىدۇ؟ كىشىلەر نېمىشقا ئادەتتە ئەدەبىياتنىڭ قىممىتى بار دەپ ھېسابلايدۇ؟ مەن ئۆتكەندە سىلەرگە بىر قېتىم ئېيتتىم، ئۆزۈم ئەدەبىيات بىلەن شۇغۇللانغان ئادەم. ئەدەبىيات بىلەن شۇغۇللاندىم دېگەندە، ئەۋۋەل ئەدەبىيات فاكۇلتېتىدا ئوقۇدۇم. شىنجاڭ ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى، 66-يىلى قارار. ئوقۇدۇم، 5 يىل ئوقۇدۇم، ۋەتەنداش، 5 يىل. 1 يىل خىتايچە ئۆگىنىش، 4 يىل كەسپىي، ئىلىم كەسپىي بىلىم ئېلىش ئەدەبىياتتا ئوقۇدۇم. كېيىن شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق مائارىپ ئىنستىتۇتىنىڭ ئەدەبىيات فاكۇلتېتىدا ئوقۇتقۇچى بولۇپ ئىشلىدىم. شۇ كۈنلەردىن باشلاپ ئەدەبىيات، ئەدەبىيات ئۆگەنگىنىم ۋە ئەمەلىيەت ئىشلەتكىنىم نۇقتىئىنەزىرىدىن ئېيتقاندىمۇ، ئەدەبىياتنىڭ سىرلىق ۋە ئۇنىڭ ماھىيەتلىك تەرەپلىرىنى چوڭقۇر چۈشىنىشىم كېرەك ئىدى. مەن شۇ ۋاقىتتا شېئىر دېسە، بۇ يامان تولا شائىر، تولا يېزىپ كەتتى بۇ شېئىرلارنى. بۇنىڭ ياخشىسىنى قانداق تاللايمىز؟ ياخشى يېزىلمىغانلىرىنى قانداق تاللايمىز؟ بەزىسى سىزنى ھەۋەس بىلەن ئۆزىگە قىزىقتۇرۇپ ئالىدۇ، ھازىر ئېيتقاندەك، نېمىشقا قىزىقىدۇ ئىنسانىيەت ئەدەبىياتقا دېگەندەك. ئەمدى بەزى شېئىرلارنى ھەجۋە قىلىمىز، مەسخىرە قىلىمىز، ئۆتكەندە ئېيتقاندەك، داڭ، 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 ياشا گۇڭچەنداڭ دەيدىغان شېئىرلارنىمۇ شېئىر دەپ شىنجاڭ گېزىتىدە ئېلان قىلىپ يۈرگەندىكىن، ئۇيغۇر تىلىغا ئىسىت دەيمىز، ئىسىت، ئىسىت ئۇيغۇر تىلى، مۇشۇ كۈندە قالدىڭمۇ دەيمىز ۋەتەندە. لېكىن شۇ ۋاقىتتا مېنىڭ دېمەكچى بولغىنىم ئەدەبىياتقا سەل قارىغان ئىدى. مەن مەيەرگە چىققاندىن كېيىن ئەدەبىيات بىلەن شۇغۇللانغىنىم يوق. بۇ يەردە شۇغۇللىنىدىغان مۇمكىنلىكمۇ يوق. ئامېرىكا قوشما شتاتلىرىدا ئىنگلىز تىلىنى بىلىشىڭ كېرەك. بۇنى بىلمىسەڭ مۇمكىنلىك يوق. شۇنداقتىمۇ، لېكىن ئەدەبىياتنىڭ كۈچىنى غەرب دۇنياسىغا، ئامېرىكىغا كەلگەندىن كېيىن، بۇ پەن زادى قانداق پەن؟ ياكى پەن دەپ ئاتىمىساڭمۇ، ئەدەبىيات بۇ ھادىسە زادى قانداق ھادىسە؟ بىر مىللەت مەدەنىيىتىنىڭ ئىنكاسى. ئەدەبىيات بىر مىللەت مەدەنىيىتىنىڭ ئىنكاسى. ئەدەبىيات بىر مىللەت تۇرمۇشىنىڭ ئىنكاسى. ئەدەبىيات بىر مىللەت مەدەنىيىتى جەمئىيىتى مەۋجۇتلۇقىنىڭ ئەڭ ئۆتكۈر قورالى. شۇڭا خىتاي ئەدەبىياتنى كونترول قىلىپ كەلدى. مەيلى خىتاينىڭ ئىچكى قىسمىدا بولسۇن، مەيلى خىتاينىڭ تاشقى قىسمى تىبەت، ئۇيغۇرىستان ۋە ئىچكى موڭغۇلىيەدەك بۇ يۇرتلاردا ئەدەبىياتنى كونترول قىلىپ كەلدى، ۋەتەنداش. مەجبۇرىي ھالدا سىنىپىي كۈرەشكە زورلىدى، ۋەتەنداش. يازىسەن مۇشۇنى دېدى. بۈگۈن بىز يەنە شۇ توغرىدا توختىلىمىز ھازىر. مەسىلەن، موڭغۇللاردا، ئىچكى موڭغۇلدا چىققان يازغۇچى ماۋ چىڭخۇا، مەسىلەن، ئۇيغۇرلاردا چىققان كۈرەشچان يىللارنىڭ ئاپتورى رەھمەتلىك قەييۇم تۇردى. مانا مۇشۇ كىشىلەر ئەدەبىياتنى تەشۋىقات، تەرغىباتقا ئايلاندۇرغان كىشىلەر، ۋەتەنداشلار. چۈنكى خىتاي بېسىم قىلدى، چارە يوق، ئۇلارغىمۇ چارە يوق، ئۇلارنى گۇناھكار ھېسابلىمايمىز ھەرگىز. تەنقىد قىلىۋاتقىنىمىزمۇ يوق، چارە يوق. ئەدەبىياتقا مۇشۇنداق زورلىغاندا، ئەدەبىيات بۇ ئۇيغۇر مىللىتىنىڭ مىللىي مەدەنىيىتىنىڭ ئىنكاسى ئەمەس، خىتاي كومپارتىيەسى تەشۋىقات قورالىنىڭ ۋاسىتىسى، قورالى ۋاسىتىسى بولۇپ كەلدى دەيمىز، ۋەتەنداش. شۇڭا ئەمدى ھازىر ئەدەبىياتىمىزنى قوغدايلى دەپ سۆزلىگەن ۋاقىتتا بىزنىڭ كونا ئەدەبىيات قارىشىمىز يەنە كاللىمىزدا مەۋجۇت بولۇپ تۇرىدۇ. سىلەرگە يەنە سۆزلەپ سالىمىز بۇنى. ھازىر سۆزلەۋاتقاندا شۇ كونا ئەدەبىيات قارىشىمىزمۇ ئوتتۇرىغا چىقىپ قالىدۇ، ئۇنىڭغا ئەجەبلەنمەيمىز. چۈنكى ئادەتلىنىپ كەتكەندە، ۋەتەنداش. ھازىر مېنىڭ سىلەرگە سۆزلەۋاتقىنىم ئامېرىكا قوشما شتاتلىرىدا 200 يىل داۋاملاشقان يېڭى ئەدەبىي تەنقىدچىلىك، بۇ مودېرنىزم ئەدەبىياتىنىڭ ئەڭ كۈچلۈك بىر ئاساسى، چۈنكى بىر ئېقىمى، چۈنكى 200 يىل داۋاملاشتى دەڭە، ئوڭاي گەپ ئەمەس. ھەرگىز ئوڭاي گەپ ئەمەس. ئەدەبىياتتا بىر ئېقىم پەيدا بولىدۇ، كېتىدۇ، قالىدۇ، كېتىدۇ، قالىدۇ. لېكىن ئامېرىكىدا بۇ يېڭى ئەدەبىيات پىكىر ئېقىمى 200 يىل داۋاملاشقان بولدى. ھازىر مەن نېمە دېدۇق، ۋەتەنداش؟ ئادەملەر، ئىنسانلار ئەدەبىياتنى ياخشى كۆرىدۇ. نېمە ئۈچۈن ياخشى كۆرىدۇ؟ شۇنى تەتقىق قىلىشىمىز كېرەك. ئىنسانلار ئەدەبىياتنى ئادەتتە قىممىتى بار بىر ساھە، بىر مەدەنىيەت ھادىسىسى دەپ ھېسابلايدۇ. نېمە ئۈچۈن؟ جاۋاب شۇنداق بولىدۇكى، قىممەت ۋە قىزىقىش خىلمۇ خىل بولىدۇ. چۈنكى سىز قايسى نۇقتىدا قايسى قىممەتكە قىزىقىسىز ۋە قايسىنى قىممىتى بار قىممەت دەيسىز ۋە يەنە سىز قانداق قىزىقىسىز ۋە يەنە نېمىنى قىزىقىسىز، قايسى ئوبيېكتقا قىزىقىسىز، مانا مۇشۇنداق خىلمۇ خىل قىممەتكە قىزىقىش بىلەن پەيدا بولىدۇ. مەسىلەن، زوقلىنىش ۋە ئۈنۈم، ئويۇن ۋە ئەمگەك، ياكى ئەبەدىيلىككە ئىگە قىممەت، ياكى بىر خىل ۋاسىتىنىڭ قىممىتى، يەنى ياكى سەنئەت ۋە تەرغىبات. سەنئەت ۋە تەرغىبات ياكى ئۆزىنى مەقسەت قىلغان سەنئەت ياكى ئاممىۋى رەسمىيەتلەر بىلەن مەدەنىيەتنى بىرلەشتۈرگەن سەنئەت. مۇشۇلارنىڭ ھەممىسى قىممىتى بار ئەدەبىيات ھادىسىلىرى ۋە سىزنى، بىزنى قىزىقتۇرىدىغان ئەدەبىيات ھادىسىلىرى. سىز بەدىئىي ئەسەرلەردە نېمىگە قىزىقىشىڭىز مۇمكىن؟ مەسىلەن، ياشلاردىن ئېيتقاندا كۆپرەك مۇھەببەت تېمىسى بارمۇ يوق؟ شېئىرلاردا مۇھەببەت ھېكايە قىسمەتلىرى بارمۇ يوق؟ ھېسسىيات ئۇلۇغلۇقى ۋە ھېسسىيات بۈيۈكلۈكى بارمۇ يوق؟ مەسىلەن، پوۋېست رومانلاردا بىرەر ۋەقەلىك بارمۇ يوق؟ جىددىيلىك تەلەپ قىلىدىغان ياكى سىزنى جىددىيلەشتۈرىدىغان بىر ۋەقەلىك ئورۇنلاشتۇرۇلغانمۇ يوق؟ ئانىڭدىن كېيىن ئوبزورچىلارغا ئۆتكەندە، بۇنى قانداق ئەكس ئەتتۈردى بۇلار؟ يازغۇچى ياكى شائىرلار دەيدىغان گەپ، ماشۇنداق ئوتتۇرىغا چىقىدىغان گەپ، ۋەتەنداش. ئەگەر بىز مەلۇم ئۆلچەم ئىزدەيدىغان بولساق، كىشىلەر، يەنى كىشىلەر ئەدەبىياتنى قانداق ئەھۋالدا قىممىتى بار دەپ قارىشى كېرەك؟ مانا بۇ ئېغىر سوئال ماۋۇ. سىز، مەسىلەن، ئەخلاقىي جەھەتتە بۇ ئەدەبىياتنىڭ قىممىتى بار دەمسىز؟ ياكى سىز ئۆزىڭىزنىڭ سىياسىي مەقسەتلىرى ئۈچۈن بۇ ئەدەبىياتنىڭ قىممىتى بار دەمسىز؟ ۋە ياكى سىز فانتازىيەلىك بىر خىيالىي فىلىملەر يا خىيالىي ھېكايىلەر ۋە پوۋېستلار ئۈچۈن بۇ ئەدەبىياتنىڭ قىممىتى بار دەپ قارامسىز؟ ياكى سىز مۇھەببەتنى تەسۋىرلەيدىغان تەسۋىرىي جۈملىلەردە قىممىتى بار. زادى نېمىدە قىممىتى بار؟ بۇنىڭ ئىجتىمائىي ئۈنۈمى نېمە؟ ئەدەبىيات، ئەدەبىي ئەسەرلىرىنىڭ ئىجتىمائىي ئۈنۈمى نېمە؟ نېمە ئۈنۈم يارىتىدۇ؟ ياكى جەمئىيەتكە كۆرسىتىدىغان تەسىرى نېمە؟ مۇشۇ مەسىلىلەرنىڭ ھەممىسىگە دىققەت قىلسا، ئۆلچەم ئىزدەيسىز دەيدۇ. قانداق قىممىتى بار دەپ قارىشى كېرەك ۋە ئەدەبىياتنى قانداق باھالىشى كېرەك؟ ئاشۇلارغا قىممەت دەپ ئۆلچىگەندە ئۆلچەم نېمە؟ يەنى قانداق باھالاش كېرەك؟ بىز چوقۇم مەلۇم بەلگىلىمە ۋە ئۆلچەم بويىچە چۈشەندۈرۈشىمىزگە توغرا كېلىدۇ. ئاشۇلارنى ئوتتۇرىغا تىزىپ چىقتۇق، ئاشۇلارغا باھا بېرىشكە بىر ئۆلچەم بولىدۇ. باھا دەيسىز، ئۇنىڭ چوقۇم ئۆلچەم بولىدۇ. ئۇ ئۆلچەم نېمە؟ ھەر بىر زوقلانغۇچىنىڭ ياكى ھەر بىر ئەدىبنىڭ ياكى ھەر بىر تەنقىدچىنىڭ ئۆز ئالدىغا قويىدىغان ئۆلچىمى بولۇشى مۇمكىن. لېكىن بىرلىككە كەلگەن ئۆلچەم بار، ما مۇنداق بولىدۇ دەيدىغان مۇنداق ئىش يوق ئەدەبىياتتا. بىراق پىرىنسىپ، ئەدەبىي ھادىسىلەر ئۆزىنىڭ تەرەققىياتى جەريانىدا شەكىللەندۈرگەن پىرىنسىپ، ئۇقۇملاشقان پىرىنسىپ، كاتېگورىيەلەشكەن پىرىنسىپ، گەرچە پەلسەپە ساھەسىدىكىدەك كاتېگورىيەلەشمىسىمۇ، ئەدەبىياتقا لايىق دەرىجىدە كاتېگورىيەلەشكەن بىر پىرىنسىپ بولىدۇ. بۇ ئۆلچەم بولىدۇ، ۋەتەنداش. ئۆلچەم بولىدۇ، ۋەتەنداش. شۇڭلاشقا ئەدەبىياتنىڭ قىممىتى بار دېگەندە، ئەدەبىياتنىڭ ئۆزى زادى نېمە دېگەننى ئۆلچەم قىلىش كېرەك. بار، كۆردىڭىزمۇ؟ دېمەك، ئەدەبىياتنىڭ قىممىتى بار ئىكەن، ئۇنداق ئىكەن، شۇنداق ئىكەن، خوش، ئۇنداقتا ئەدەبىياتنىڭ ئۆزى نېمە؟ ئەدەبىياتنىڭ ئۆزى زادى نېمە؟ نېمىنى بىز ئەدەبىيات دەپ ئېيتىمىز؟ كىشىلەر ئەدەبىياتنى باھالىغاندا، ئەدەبىياتنىڭ ئۆزىنىڭ قىممىتىنىڭ يۇقىرى تۆۋەنلىكىنى ئۆلچەم قىلىشى كېرەك. ئەمدى بۇنى قانداق باھا بېرىسىز؟ بۇنى ئۆلچەم قىلىسىز دەيدۇ. ئەدەبىياتنىڭ ئۈنۈمىنىڭ يۇقىرى تۆۋەنلىكىنى ئۆلچەم قىلىشى كېرەك. ئەدەبىياتنىڭ ئۆزىنىڭ يۇقىرى تۆۋەنلىكىنى ئۆلچەم قىلىش كېرەك. بۇ تۆۋەنلىك دەرىجىسىدىكى ئۆلچەم نېمە؟ يۇقىرىلىق دەرىجىسىدىكى ئۆلچەم نېمە؟ بۇ سىز قىيىن توختايدىغان ئىش، ۋەتەنداش. بەك قىيىنغا توختايدىغان ئىشلار بۇ، ۋەتەنداش. بىرىنچى، ئەدەبىياتنىڭ ماھىيىتى، ئۈنۈمى ۋە ئەدەبىياتنى باھالاش بىر-بىرى بىلەن چەمبەرچاس باغلىنىپ كەتكەن بولىدۇ. بۇ يەردە ئەدەبىيات نېمە دېدۇق؟ ئەدەبىياتنىڭ قىممىتى نېمە دېدۇق؟ ئەدەبىياتنى، ئەدەبىي ئەسەرنى باھالاشقا ئۆتتۇق. بۇنداقتا ئەدەبىياتنىڭ ماھىيىتى نېمە ئوتتۇرىغا چىقتى؟ ئەدەبىياتنىڭ ئۈنۈمى نېمە، ئىجتىمائىي ئۈنۈمى ئوتتۇرىغا چىقتى. ئەدەبىياتنى باھالاش، مۇشۇ ئاساستا ئەدەبىياتنى باھالاش بىر-بىرىگە چەمبەرچاس باغلىنىپ كەتكەن بولىدۇ دەيدۇ، ۋەتەنداش. مەلۇم بىر نەرسىنىڭ قىممىتى، ئۇنىڭ دائىمىي ۋە ياكى مەخسۇس، مۇۋاپىق قىممىتى شۇ نەرسىنىڭ سۈپىتى، خاراكتېرى ياكى شۇ نەرسىنىڭ قۇرۇلمىسى بەرگەن قىممەتتۇر. ئەمدى مۇرەككەپلەشتى بۇ، ۋەتەنداش. چۈشەندىڭىزمۇ؟ باھالاش دېدۇقمۇ؟ مەلۇم بىر نەرسىنىڭ قىممىتى. خوش. ئۇنىڭ دائىمىي ۋە ياكى مەخسۇسلاشقان، دائىمىيلاشقان، مەخسۇسلاشقان مۇۋاپىق قىممىتى، داۋاملىق ئەگىشىپ تۇرىدىغان، ئوتتۇرىغا چىقىپ تۇرىدىغان، سىز داۋاملىق ئۇچراپ تۇرىدىغان قىممىتى نېمە؟ شۇ نەرسىنىڭ سۈپىتى. شۇ نەرسىنىڭ سۈپىتى، مۇشۇ قىممەتنى ئىزدەۋاتقان نەرسە، قىممەتنى يارىتىۋاتقان نەرسىنىڭ سۈپىتى، خاراكتېرى ياكى شۇ نەرسىنىڭ قۇرۇلمىسى، يەنى مۇكەممەللىكى دېگەن يەرگە كەلدى، قۇرۇلمىسى بەرگەن قىممەتتۇر. بىز دەۋاتقان قىممەت مۇشۇ نەرسىلەر ئەدەبىياتقا بەرگەن قىممەتتۇر. بىز دەۋاتقان ئەدەبىياتقا قىممەت ئاشۇ نەرسىلەر، ھازىر سانىغان نەرسىلەر ئەدەبىياتقا بەرگەن قىممەتتۇر. شۇ نەرسىنىڭ خاراكتېرى، سۈپىتى، يەنى شۇ نەرسىنىڭ يوشۇرۇن ئىقتىدارى ئىچىدە بولىدۇ. مانا. ئاشۇلارنىڭ ھەممىسى يىغىپ كەلسىڭىز، بۇنى قىممەت دېسىڭىز، بۇ قىممەت نەدە بولىدۇ دېسىڭىز، ئاشۇ نەرسىنىڭ ئۆزىدىكى ئىقتىدار، يەنى ئۆزىدىكى قۇرۇلمىنىڭ ئىچىدە بولىدۇ. ھە، ۋەتەنداش، ياكى شۇ نەرسىنىڭ ئىپادىلىنىپ، تاشقىرى دۇنياغا كۆرسىتىۋاتقان ئۈنۈمى ئىچىدە بولىدۇ. ئۇ بىر ئىقتىدار ياكى كۆرەلەيسىز، ياكى ئابستراكت، ياكى كونكرېت. ئىقتىدار ئۆزىنىڭ ئىقتىدارىنى ئاشۇ شەكىلدە ياكى ئۆزىگە خاس بولغان بىر شەكىلدە كۆرسىتىدۇ. بۇنىڭ ھەممىسى نېمىنىڭ ئىچىدە بولىدۇ؟ ئاشۇ ئۈنۈم، ئىجتىمائىي ئۈنۈمنىڭ ئىچىدە بولىدۇ. كۆرسىتىپ بېرەلىسە، ئىجتىمائىي ئۈنۈمنىڭ ئىچىدە بولىدۇ. ئەدەبىيات ياراتقان ئىجتىمائىي ئۈنۈمنىڭ ئىچىدە بولىدۇ. ئۇ نېمە ئىش قىلالايدۇ ياكى نېمىگە يارايدۇ؟ قىممەتنى تەشكىل قىلغان شۇ نەرسىلەر، نېمە قولىدا، يەنى نېمە ئىش كېلىدۇ ياكى ئۆزىنىڭ ئىقتىدارىدىن نېمە ئىش ۋۇجۇدقا چىقىدۇ، روياپقا چىقىدۇ ۋە نېمىگە يارايدۇ؟ ئۇ پەقەت شۇ بولالايدۇ. دېمەك، نېمىگە يارىسا، ئۇ پەقەت شۇ بولالايدۇ. نېمىنى قىلالىسا، ئۇ پەقەت شۇ بولالايدۇ. مەيلى قىممەت، مەيلى ماھىيەت، مەيلى نېمە. شۇ تەرىقىدە يوشۇرۇن ئىقتىدار مۇشۇنداق ئۆزىنى ئىپادىلەيدىغان دەرىجىگە يەتكەندە، ئۇ نېمىنى قىلالىسا، ئۇ نەرسە شۇنىڭ ئۆزىدۇر. شۇنىڭ ئۆزى شۇنى قىلالايدۇ. بۇ يەردە سەل مۇرەككەپرەككەن، ۋەتەنداش، كەچۈرۈڭلار. ئۇ نېمە؟ ئۇ ئۆزىگە يارىشا ئىشنى قىلىشى كېرەك. ئەدەبىياتقا قارىتىلغاندىمۇ ئۇنىڭ يوشۇرۇن ئىقتىدارى، يۇقىرىقى سۆزلىرىمىزنىڭ ئارىسىدىن ئېيتقان يوشۇرۇن ئىقتىدارى، شۇ ئىقتىدار نېمە ئۇ دېگەندە، ئەدەبىياتقا قاراتقاندىمۇ شۇ ئەدەبىيات شۇ ئىشنى قىلىشى كېرەك. ئۇنىڭ نېمە بولۇشى، ئۇنىڭ شۇ ئىشقا يارايدىغانلىقى، شۇ ئىشنى قىلالايدىغانلىقىنى بەلگىلىگەن بولىدۇ. دېمەك، بۇ يەردە ئاشۇنىڭ نېمە بولۇشى، مەسىلەن، ئەدەبىياتنىڭ نېمە بولۇشى، شۇ ئىشنى قىلالايدىغانلىقى ياكى ئەدەبىيات شۇ ئىشنىڭ ھۆددىسىدىن چىقالايدىغانلىقىنى ۋە قىلالايدىغانلىقىنى بەلگىلىگەن بولىدۇ. بىز مەلۇم نەرسىگە بۇ نەرسىنىڭ قىممىتى بار دەپ باھا بەرگەندە، ئۇ نېمە، ئۇ نېمىگە يارايدۇ دېگەننى ئۆلچەم قىلىشىمىز كېرەك. ما نەرسىنىڭ قىممىتى بار دېدۇق، ئۇ نېمىگە يارايدۇ؟ ئۇ نېمە قىلالايدۇ دېگەننى ئۆلچەم قىلىشىمىز كېرەك. بۇ يەردە ئەمدى پراگماتىزملىق ئىدىيە كېلىۋاتىدۇ بۇ يەردە. دېمەك، ئۇ پايدىلىقلا بولسا يارايدۇ. پايدىسىز بولسا يارىمايدۇ. پەلسەپىدىكى پراگماتىزملىق پەلسەپە ئېقىمى قىممەت قاراش ۋە قىممەت يارىتىش مەسىلىسىدىكى پەلسەپىي قاراش ھازىر مۇشۇ يەردە ئىككى جۈملىدە ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ بىزدە. شۇ نەرسىگە باھا بەرگەندە ئۇ نەرسە يەنە باشقا نەرسىگە ئوخشايدىغان سۈپىتىنى، خاراكتېرىنى، ئىشلىتىشكە ۋە ئېرىشىشكە بولىدىغان ئۈنۈمىنى ئۆز ئالدىغا سېلىشتۇرىدۇ. ئەمدى بىز دىققەت قىلىۋاتقان بىر قىممەت دەپ قارىغان بىر نەرسە، يەنە شۇنىڭغا ئوخشايدىغان بىر ھادىسە سۈپىتىدە ئىككىنچى بىر قىممەتنى يارىتىدىغان ھادىسىگە دۇچ كەلگەن ۋاقتىدا، مەسىلەن، ئىككىسىنىڭ قىممىتىدە ئوخشاشلىق بولۇپ قالىدىغان بولسا، ئۇ ۋاقىتتا بۇلارنى ئۆزئارا سېلىشتۇرۇشقا بولىدۇ دەيدۇ ۋەتەندە. بۇلارنى ئۆزئارا سېلىشتۇرۇشقا بولىدۇ دەيدۇ. سىلەر ئەدەبىيات ئەسەرلىرىنى باھالىغاندا ئەدەبىياتنىڭ ئۆزىنىڭ خاراكتېرى ۋە دەرىجىسىگە تايىنىشىڭلار كېرەك. ئۇنداقتا ئەدەبىياتنىڭ ئۆزىنىڭ خاراكتېرى نېمە؟ ئەدەبىيات دېگەن زادى نېمە؟ ئۆزى نېمە؟ نېمىنى نوقۇل ۋە ساپ ئەدەبىيات دەپ ئېيتىمىز؟ بۇنىڭ ئاخىرىدا مۇشۇنداق سۆزلەپ كەلدۇق، نوقۇل ئەدەبىيات، نوقۇل شېئىر، ساپ ئەدەبىيات، ساپ شېئىر دەپ باش تەكىتلەپ كەلدۇق، ۋەتەنداش. بۇنىڭ ئاخىرى چىقىدىغان بىر جاۋاب بار، ئىنتايىن ياخشى توغرا جاۋاب بېرىپتۇ بۇ يېڭى ئەدەبىي تەنقىدچىلەر. ئۆزۈممۇ قوشۇلىدۇ، بۈگۈنكىدەك سىز بىلەن بىزمۇ قوشۇلىمىز بۇنداق جاۋابقا، ۋەتەنداش. تۆۋەندە ناھايىتى ئېنىق جاۋاب بېرىپتۇ. نېمىگە ئېيتىمىز، قاراپ تۇرۇڭا. ئۇ نەرسە ئەدەبىيات دېگەن زادى نېمە؟ ئۆزى نېمە؟ ئەدەبىيات دېگەن زادى نېمە؟ ئۆزى نېمە؟ نېمىنى نوقۇل ۋە ساپ ئەدەبىيات دەپ ئېيتىمىز؟ بۇ مەسىلىلەرنى تەشكىللىگەن سۆز ئىبارىلەرنىڭ ئىچىدە تەھلىل قىلىش ۋە ئەسلىگە قايتۇرۇش بولىدۇ. بۇ بىر جەريان. بۇ يەردە بېرىلىدىغان جاۋاب ئاخىرى نوقۇل ۋە ساپ شېئىرلار دەيدىغان ئۇقۇمغا بېرىپ چېتىلىدۇ. نوقۇل ۋە ساپ شېئىرلار دەيدىغان ئۇقۇمغا بېرىپ چېتىلىدۇ. ئىماگلاشتۇرۇش، يەنى ئوبرازلاشتۇرۇش ئېقىمىنىڭ تەشەببۇسىغا ۋە تەقلىدىي سۆز ئىبارىلەر ئۇقۇمىغا بېرىپ چېتىلىدۇ. بۇ بىر ۋاسىتىلارغۇ. تەقلىدىي سۆز ئىبارىلەر، مەسىلەن، ئىماگ ئوبراز ئېقىمى، بۇلار بىر ۋاسىتىلارغۇ. ۋاسىتىلارنىڭ سۈپىتىدە ئەدىبلەر، يازغۇچىلار، تەنقىدچىلەر تەكرارلايدىغان ئىشلار، ۋەتەنداش. مەسىلەن ئالايلى، بىز مۇنداق بىر ئۇسۇل بىلەن نوقۇل ۋە ساپلىققا ئىزدىنىدىغان بولساق، ئەدەبىياتنىڭ ساپلىقى ۋە نوقۇللۇقىغا ئىزدىنىدىغان بولساق، ھەرگىز يوق، ھەرگىز يوق، ھە؟ سەزگۈدىكى ئوبراز بىلەن ۋەزىن ۋە تۇراق. شېئىرغا قارىتىلىۋاتىدۇ جۇمۇ. سەزگۈدىكى ئوبراز، ئىماگ ۋە ئوبراز بىلەن ۋەزىن ۋە تۇراق مۇكەممەللىكىنى. دېمەك، ئىماگ، ئەمدى بۇ يەردە شېئىرنى كۆپ تەھلىل قىلىش توغرا كېلىدۇ. ھەر بىر سۆز ئىبارە مىسرانى تەشكىل قىلغۇچى، ھەر بىر قاپىيە مىسرانى تەشكىل قىلغۇچى، ھەر بىر قاپىيە مىسرانى تەشكىل قىلغۇچى ۋە شۇنداقلا ھەر بىر مىسرادا ئۇرغۇ، ھەر بىر مىسرادا، ھەر بىر سۆزلۈكتە ئۇرغۇ كېلىۋەرمەيدۇ. ئۇرغۇ دېگەن ئايرىم سۆز ئىبارىلەردىلا بولىدۇ، ۋەتەنداش. ئۇرغۇ دېگەن. مۇشۇلارنى يىغىپ كەلسىڭىز، بۇلار ئەگەر تۇراققا، ۋەزىنگە تەسىر كۆرسىتىدىغان بولسا، ئۇنداقتا بۇلارنىڭ مۇكەممەللىكى سەزگۈدىكى ئوبرازغا ئايلىنىدۇ، سەزگۈدىكى ئىماگ بولۇپ ئوتتۇرىغا چىقىدۇ. ئاددىيلاشتۇرسام مۇشۇنداق بولامدۇ، بولمامدۇ؟ يامان مۇرەككەپكەن، ۋەتەنداش. مەسىلەن، بۇ مۇكەممەللىكنى بىز رەسىم ۋە مۇزىكا دېگەن ئىككى قىسىمغا بۆلسەك، ئۇنداقتا شېئىر دەرھال غايىب بولۇپ كېتىدۇ. نېمە دەيمىز بۇنىڭغا، ۋەتەندىشى؟ ئۇنداقتا شېئىر دەرھال غايىب بولۇپ كېتىدۇ. بۇ يەردىكى بۇ مۇكەممەللىكنى ئىككى قىسىمغا بۆلىمىز دېگەندىكى رەسىم دېگەننى بىز مۇنداق توغرىدىن توغرا ئالماي، خىتاي تىلىدىكى خۇا تو خۇا دېگەننى مۇنداق توغرىدىن توغرا ئالماي، بۇنى بىر مەنزىرە دەيلى. ئەۋۋەل شېئىر پەيدا بولىدىغان مەنزىرە ۋە شۇنىڭدىن كېيىن شېئىر يېزىلىپ پۈتكەندىن كېيىن شېئىر ئۆزى پەيدا قىلىدىغان مەنزىرە. ئۇمۇ ئاۋۋالقىسىمۇ شېئىرىي مەنزىرە، شېئىر دۇنياغا كېلىدۇ. كېيىنكىسىمۇ شېئىرىي مەنزىرە، شېئىر دۇنياغا كەلدى، بىر مەنزىرە ياراتتى. مۇشۇنى دەيلى، ئەمدى بۇلارنىڭ ھەممىسى مۇزىكا دەپ ئىككىنچى قىسمىغا بۆلىمىز. بۇ يەردىكى مۇزىكا ۋەزىن بىلەن تۇراق، ئۇرغۇ، قاپىيە تۆتىدىن پەيدا بولىدىغان مۇزىكا. مەسىلەن، شېئىر ۋە شېئىرىيەتنىڭ ئاھاڭدارلىقى. بۇنى قىسقارتىپلا ئۇيغۇر تىلىدا بىز شېئىرنىڭ ئاھاڭدارلىقى ياكى جاراڭلىق ياكى جاراڭسىز دېگەندەك ئاھاڭدارلىقى نېمە؟ بۇ يەردىكى رەسىم بىلەن مۇزىكانى مۇشۇنداق قوللىنىمىز، ۋەتەنداش. ئۇنداقتا شېئىر غايىب بولۇپ كېتىدۇ. باشتا ئېيتقاندەك، يەنى مۇشۇ مىسرانى تولۇق چۈشىنەلمىدىم مەن، سىلەرگە مۇشۇنچىلىك چۈشەندۈرەي، ۋەتەنداش. بۇنداق نوقۇللۇق ئۇقۇمى ئەدەبىي ئەسەرلەرنى تەھلىل قىلىدىغان ئامىللارنىڭ بىرسىدۇر. نوقۇل بولۇشى كېرەك ئەدەبىيات، ساپ بولۇشى كېرەك ئەدەبىيات دېگەننىڭ تەھلىل قىلىشنىڭ ئامىللىرىنىڭ بىرسىدۇر. بىز ئەڭ ياخشى تەركىبلەر ۋە ئىقتىداردىن سۆز باشلايلى. بىز بۇ ئامىللارنىڭ نېمە ئىكەنلىكىنى تەتقىق قىلمايمىز. لېكىن ئۇلارنىڭ قانداق بىر تەركىبكە كىرىپ قالغانلىقىنى تەھلىل قىلىمىز. مۇشۇ ئامىللار شېئىرىيەتكە، ھازىر شېئىرنى ئالايلى مىسالغا. شېئىرىيەتكە قانداق كىرىپ قالدى؟ شېئىرىيەت يەنە قانداق تەركىبكە ئايلاندى ۋە قانداق تەركىبكە ئايرىشنىڭ، بۆلۈشنىڭ، پارچىلاشنىڭ ئامىلىغا ئايلىنىپ قالدى ۋە يەنە بىرلىشىپ مۇكەممەللىكنى يارىتىدىغان ئامىلغا ئايلىنىپ قالدى. بىز مۇشۇلارنى تەھلىل قىلايلى دەيدۇ. بۇ يەردە بۇلارنىڭ نېمە ئىقتىدارى بار؟ شۇنىڭغا سوئال قويىمىز دەيدۇ. مۇشۇنىڭ ئۈچۈن بۇ شەرتلەر ئاساسىدا شۇنى تەييارلاش ئۈچۈن ئۇلارنىڭ، مۇشۇ ئامىللارنىڭ نېمە ئىقتىدارى بار؟ بىز بۇنىڭغا دىققەت قىلىمىز دەيدۇ. ئىككىنچى، بۇرۇنلا ئوتتۇرىغا چىققان نوقۇل ساپ ئەدەبىياتنى تەشەببۇس قىلغۇچىلار ئىسلاھات قىزغىنلىقىنى ئاساس قىلىپ، ھېكايە، پوۋېستلار ۋە شېئىرلاردا بولۇشقا تېگىشلىك ئەخلاق ۋە ئىجتىمائىي ئىدىيەلەر بىلەن تەنبىھ ۋە نەسىھەت كويلۇقنى ئوخشاش دەپ قارىغان ئىدى. لېكىن ئەگەر ئىدىيەلەر ۋە پېرسوناژلار، مەنزىرەلەر قاتارلىقلار ماتېرىيال سۈپىتىدە بەدىئىي ئەسەرنى تەشكىل قىلغۇچى قۇرۇلمىنىڭ تەركىبىي قىسمىغا ئايلىنىدۇ. مۇشۇ يەرگە كەلگەندە بىر مىسال كەلتۈرەيلى، ۋەتەنداش. سىز بىر شېئىرنى يازىسىز، تاللاپ ئالغان ئوبيېكتىڭىز نېمە؟ گەپ مانا مۇشۇ يەردە. قانداق ئوبيېكتنى تاللاپ ئالىسىز؟ تەبىئەتتىن قانداق ئوبيېكتنى تاللاپ ئالىسىز؟ ئىجتىمائىيەتتىن، ئىجتىمائىي تۇرمۇشتا قانداق ئوبيېكتنى تاللاپ ئالىسىز؟ ئۇ كۆزىڭىزگە كۆرۈنۈپ تۇرغان ئوبيېكت، بەلكى كۆزىڭىزدە، سەزگۈڭىزدە، كۆرۈش سەزگۈڭىزدە ئۇنىڭ ئىماگى بار، شەكلى بار، ئوبرازى بار، كۆرۈنۈپ تۇرغان. كۆرۈنۈپ تۇرمىغان ھېسسىياتتىكى ئوبيېكتنى قانداق تاللايسىز؟ قانداق تاللايسىز؟ بۇ تاللاشلارنىڭ ھەممىسى ئۆزىڭىزنىڭ ئىختىيارىدا، ۋەتەنداش. بۇلارنىڭ ئۆزى پېرسوناژلار دېدى، نېمە دەيدۇ؟ پېرسوناژلار، قاتناشقۇچىلار. پېرسوناژلار ۋە شۇ ئەسەرگە، شېئىرىي ئەسەرگە قاتناشقۇچى ئىدىيەلەر ۋە شۇ ئەسەرگە، شېئىرىي ئەسەرگە مەنزىرىلەر قاتارلىقلار ماتېرىيال سۈپىتىدە قاتنىشىدۇ بۇنىڭ ئىچىگە دەيدۇ. مەسىلەن، ئالايلى ۋەتەنداشىم، 1960-يىللاردا ئۆزبېكىستاندا نەشر قىلىنىدىغان شەرق يۇلتۇزى دەيدىغان بىر ژۇرنال بار ئىدى. بۇ ژۇرنال 200 بەتلىكمۇ شۇنداق ناھايىتى ساپلا ئەدەبىي ئەسەر، ھەممە ژانىرلاردىن يېزىلغان ئەسەرلەر ئېلان قىلىناتتى. شېئىرلار كۆپرەك سالماقنى ئىگىلەيتتى. شۇ ۋاقىتتا شەرق يۇلتۇزى دېگەن ژۇرنال ئۈرۈمچىگە، ۋەتەنگە، ۋەتەننىڭ ھەر قايسى جايلىرىغا كىرەتتى. چۈنكى خىتاي بىلەن، خىتاي كومپارتىيەسى بىلەن سابىق سوۋېتلارنىڭ مەدەنىيەت ئالماشتۇرۇش دەيدىغان شەرتنامىسى بار ئىدى، ۋەتەنداش. شۇ شەرتنامىلەر ئاساسىدا بۇ ئۆزبېكىستان ئەدەبىياتى، قازاقىستان، قازاق ئەدەبىياتى ئاشۇنداق كىرىپ تۇراتتى بىزنىڭ ۋەتىنىمىزگە. شۇ ۋاقىتتا مەن 1962-، 63-يىللار ئارىلىقىدا شەرق يۇلتۇزىدا ئېلان قىلىنغان بىر باللادا. باللادىنىڭ ماۋزۇسى باشسىز ھەيكەل. باشسىز ھەيكەل. بۇ باشسىز ھەيكەل. ھازىر سىزدە سوئال تۇغۇلدى، مەندە سوئال تۇغۇلدى، بۇ ھەيكەل نېمىشقا باشسىز بولۇپ قالدى؟ ھەيكەلتاراش بۇ ھەيكەلنى بېشى بىلەن سىزمىغانمۇ؟ دېگەن سوئال سىزدە، بىزدە پەيدا بولدى. بۇ داستاننى ئوقۇشىڭىز كېرەك. داستاننى ئوقۇغاندىن كېيىن ئاندىن ھەيكەل نېمىشقا باشسىز بولۇپ قالدى؟ ھەيكەل كىم ئۈچۈن سىزىلغان ھەيكەل ئىدى؟ بىز ھازىر مەدە ماتېرىيال دېدۇققۇ. پېرسوناژ، ئىدىيە، ماتېرىياللار قاتنىشىدۇ بۇنىڭغا دېدۇققۇ. مۇشۇنداق دەقىقىلەردە ماتېرىياللار ئەدەبىي ئەسەرگە بىر ماتېرىيال سۈپىتىدە كىرىپ كېلىدۇ. ئۇلار تەركىبلىنىپ بىر تەركىب ھاسىل قىلىدۇ ياكى بىر تەركىبنىڭ، مۇكەممەل تەركىبنىڭ بىر قىسمىغا ئايلىنىدۇ دېدى. شۇنىڭ بىلەن بۇ باشسىز ھەيكەل. نېمىشقا باشسىز ھەيكەل بولۇپ قالدى؟ بۇنىڭ ئۈچۈن داستاننى ئوقۇشىڭىز كېرەك. بۇنىڭ تەسۋىرلەنگىنى مۇھەببەت ھېكايىسى، ۋەتەنداش. بىر قىز بىلەن بىر يىگىتنىڭ مۇھەببىتى. يىگىت مۇھەببىتىگە سادىق، سەمىمىي. قىز بولسا مۇھەببىتىگە سادىق ئەمەس، سەمىمىي ئەمەس. ئاخىرىدا بۇ قىز بۇ يىگىتنى ئالداپ قويىدۇ. شۇڭغىچە بولغان ئارىلىقتا بۇ يىگىت ھەم ھەيكەلتىراش بولىدۇ ئۆزى. بۇ يەردە ماتېرىيال دېدۇققۇ، ئۇ شائىر شېئىر يېزىۋاتامدۇ ياكى مەنمۇ، ياكى ئىككىنچى شەخسمۇ، ياكى ئۈچىنچى شەخسمۇ قويۇپ تۇرايلى. شۇ ئەسنادا بۇ شائىر ھەيكەلتىراش بولىدۇ، ھەيكەلتىراشلىق بىلەن قىزنى مۇھەببەتنىڭ ئوبيېكتىغا ئايلاندۇرۇپ، ئۇنى ياخشى كۆرگەندىن باشلاپ، مۇشۇنىڭ ھەيكىلىنى سىزىمەن دەيدۇ، سىزىپ چىقىدۇ. ھەيكىلىنى ياسايمەن، ھەيكەلتىراشلىق بىلەن ياسايمەن، ئۇنىڭغا بىر گۈزەللىك ئاتا قىلىمەن بۇ ھەيكەلگە دەيدۇ، ھەيكەلنى ياساپ چىقىدۇ ۋەتەنداش. كېيىن نېمە دېدۇق باشتا؟ قىزنىڭ ساداقىتى يوق. قىزنىڭ سەمىمىيىتى يوق. غەزەپلەنگەن بۇ كىشى ياكى شائىر ياكى ئۈچىنچى بىر شەخس ئۆيگە كىرىپ، قولىغا بىر ئەسۋابنى ئېلىپ، ھەيكەلنىڭ بوينىدىن ئۈزۈپ تاشلايدۇ. ئۇرۇپلا. ياكى بولقا بىلەن ئۇرامدۇ، نېمە بىلەن ئۇرىدۇ، باشىنى ئۈزۈپ تاشلايدۇ. ئەمدى ھازىر ئۈستەل ئۈستىدە تۇرغىنى ھەيكەل، لېكىن بېشى يوق ھەيكەل. باشسىز ھەيكەل. بۇ باللادا شەكلىدە ئۆزبېكىستانلىق شۇ شائىرنىڭ قەلىمى بىلەن يېزىلىپ ئوتتۇرىغا چىققان. بۇ شائىرنىڭ ئىسمىنى بىلەتتىم، ئۇ ۋاقىتتا ياش بالا ئىدى. ياش بالا ئىدى. ئۇ ۋاقىتتا يا 30 ياش، يا 25 ياشلىق ياش بالا. ھازىر ئەمدى ئۇلارمۇ 80 ياشقا كىرىپ بولدى، ۋەتەنداش. باشسىز ھەيكەل. شۇنىڭدا مۇنداق بىر كۇپلېت شېئىر بار، ئاڭلاڭ، ۋەتەنداش. مېھمان كېلەر بولسا ئۆيۈڭگە، خەۋەر بېرىپ ئېيتىپ كېلىدۇ. سۆيگۈ كىرەر بولسا دىلىڭگە، ئۇ خالىغان پەيتتە كېلىدۇ. شائىر مانا مۇنداق بولىدۇ، ۋەتەنداش. ئادەتتىكى تۇرمۇش. ھەر بىر ياشنىڭ، ھەر بىر ئۇيغۇر ياشنىڭ، ھەر بىر ئۆزبەك ياشنىڭ، قازاق ياشنىڭ ھەممىسىنىڭ بېشىدىن ئۆتكەن تۇرمۇش. ھەر بىر كۈنى شۇ تۇرمۇشنىڭ ئىچىدە ياشايدىغان كىشىلەر. لېكىن شائىر بۇنى مۇشۇ تۆت مىسرالىق بىر كۇپلېتنىڭ ئىچىگە مۇشۇنداق ئېلىپ كىرىپتۇ. ئېلىپ كىرىپتۇ. باشسىز ھەيكەل، ئۇ بىر ماتېرىيال. شېئىرغا، داستانغا، داستان دەرىجىلىك، شۇ باللادا، باللادا دەرىجىلىك شېئىرنى شۇنداق ئېلىپ كىرىپتۇ. مېھمان كېلەر بولسا ئۆيۈڭگە، خەۋەر بېرىپ ئېيتىپ كېلىدۇ. سۆيگۈ كىرەر بولسا دىلىڭگە، ئۇ خالىغان پەيتتە كېلىدۇ. ئۆتكەندە ئېيتتۇق سىلەرگە، تاتار شائىرى ھادى تاختاش، مۇھەببەت ئۇ كونا نەرسە، لېكىن ھەر بىر يۈرەك ئۇنى يېڭىلار. تاتار شائىرى ئابدۇللا توقاي نېمە دەپ يازىدۇ؟ كىتايسكى ئەپلىسۇنلا كېلەر دەيدۇ ياشنىكتا. قېرىغاندا ئۈكۈنەرسەن، ئوينىۋالغىن ياشلىقتا. تاتار، داڭلىق شائىر تاتارنىڭ ئابدۇللا توقاي، ھەممىڭلار بىلىسىلەر، ۋەتەنداش. ئابدۇللا توقاي ئۇنداق يازىدۇ، ۋەتەنداش. شائىر دېگەن نەرسە شۇنىڭ ئۈچۈن ئۇلۇغكى، ئەۋۋەل ئۇ ئانا تىل بىلەن ئۇلۇغ. ئانا تىلدىن قانداق ئوبراز يارىتىش ۋە قانداق ئىماگ يارىتىش بىلەن سىز بىلەن مەندىن پەرقلىنىدىغان بۇ كىشى شائىر بولىدۇ، ۋەتەنداش. شائىر بولىدۇ. ئاننا كارېنىنانىڭ ئاپتورى رۇسىيەلىك بۈيۈك يازغۇچى تولستوي، لېۋ تولستوي. مۇھەببەت توغرىدا تولۇق ئېيتىپ بېرەلمەيمەن، بەلكى ئۆز جۈملىسى بولسا بەك چىرايلىق ئىدى ئۇ جۈملە. قالتىستى، ۋەتەنداش. شۇنداق تەسۋىرلەپ كېلىپ، ئاننا كارېنىنا دېگەن كىتابنى تەسۋىرلەپ كېلىپ، ئاپتور تىلىدىنمۇ ھالقىپ، پېرسوناژ تىلىدىنمۇ ھالقىپ، ياكى ئوبرازلارنىڭ سۆز، ھېكايە، قىسمەت، دىيالوگلىرىدىنمۇ ھالقىپ، تۇيۇقسىز بىر سوئال قويىدۇ. ئۇ نېمە؟ مۇھەببەت نېمە؟ ئۇنى مەندىن سورىما. تۈگىدى. مۇھەببەت نېمە؟ ئۇنى مەندىن سورىما. ۋە تولستوينىڭ جاۋابى، ۋەتەنداش. بۈگۈن ئۆزبېكىستانلىق شائىرىمىز، ئىسمىنى ئۇنتۇپ قالدىم ھە، بۇ شائىرنىڭ ھەممىسىنى بىلەتتىم ئاساسىي جەھەتتىن. باشسىز ھەيكەل دېگەن باللادىسىدا، مېھمان كېلەر بولسا ئۆيۈڭگە، خەۋەر بېرىپ ئېيتىپ كېلىدۇ. سۆيگۈ كىرەر بولسا دىلىڭگە، ئۇ خالىغان پەيتتە كېلىدۇ. پېرسوناژ، ئىدىيە، پېرسوناژ، ئىدىيە، يەنە نېمە دېدۇق؟ پېرسوناژ، ئىدىيە، مەنزىرىلەر. مەسىلەن، شېئىر ئۈچۈن ئېيتقاندا، ئاۋۋال شېئىر پەيدا بولۇشتىن كېيىن، ئاۋۋالقى شېئىرىي مەنزىرە. شېئىر پۈتۈپ تاماملانغاندىن كېيىنكى يەنە بىر شېئىرىي مەنزىرە. ئوخشىمايدۇ. شېئىر پەيدا بولۇشتىن بۇرۇنقى شېئىرىي مەنزىرە، ئۇ باشقا گەپ. شېئىر يېزىلىپ بولغاندىن كېيىن پەيدا بولغان شېئىرىي مەنزىرە، بۇ باشقا گەپ. ئوخشىمايدۇ. شېئىر مانا مۇشۇنداق نەرسە، ۋەتەندىشىم. بۈگۈن چارچىدۇق، كىچىككىنە چارچىساقمۇ مەيلى، ۋەتەنداشلار بىلەن بىرلىكتە ئۆزىمىز ھېلىقى سىياسىي خەۋەرلەرنى بېرىپ جىددىيلىكتىن كىچىككىنە قۇتۇلۇش شەكلىدە ئەدەبىياتنى سۆزلەپ كېلىۋاتىمىز، ۋەتەنداشلار. بۇ ئەدەبىياتنى سۆزلەپ كېلىشىمىزنىڭ ماۋزۇسى، ئەدەبىياتىمىزنى قوغدايلى. ئەدەبىياتىمىزنى خىتاينىڭ ھۆكۈمرانلىقىدىن قوغدايلى. ئەدەبىياتىمىزنى، ئانا تىلىمىزنى ئۇيغۇر، ئۇيغۇر بولاپ قوغدايلى. بۇ دېمەك، مەۋجۇتلۇقنىڭ كاپالىتىدۇر ۋە مەۋجۇتلۇقنى ئىنكاس قىلىشنىڭ كاپالىتى. ۋەتەنداش.